السلام علیکم ناظرین، اختر عبرت اپݨے یوٹیوب چینل دے نال ہک پیارے بھرا جناب ذکاء اللہ تالپور صاحب دے نال ساݙی وسبے دا، چوٹی ترین دا، بالخصوص چوݙاں والی پل دا ہک چڑھدے سجھ آلی کار ابھردا شاعر، ساݙی ماء ٻولی مٹھی سرائیکی زبان دی خوبصورت لکھݨ والا نوجوان نینگر، سوہݨی غزلیات اور سوہݨے ݙوہڑے ورتاوݨ والا جناب یاسین صابر دا شاگرد۔ اڄ اساں چوٹی ترین ساݙے جو میزبان جناب جاوید جوہر صاحب دی اساں چوٹی ترین پتافی مارکیٹ وچ موجود ہیں۔ اڄ ساݙے کولوں لنگھ آئن، انہیں ماݨ ودھائے، انہیں عزت بخشی ہے۔ اساں انہیں کوں گزارش کیتی ہے کہ سڄݨ ساکوں اپݨے نویاں غزلاں سݨیسو، کہ جو پہلے ساݙے کولوں چھوٹی جی مسٹیک تھی ڳئی، ایں سڄݨ دی پوری شاعری اساں تساں سارے سڄݨیں تک نہ ݙے سڳیاسے۔ جو او میکوں بالکل کمنٹ وچ وی آکھ ݙتا ہوئے، سڄݨو، آکھیا تے ݙوہڑے دا ہوئے تے ساکوں کائنا تھی۔ اڄ صرف اور صرف ایں پیارے بھرا کولوں اساں سوہݨیاں تے من موہݨیاں سرائیکی دے وچ ایں محبت دیاں بھریاں ٻݙیاں تے لڑھدیاں ہویاں غزلاں سݨسوں۔ جناب ذکاء اللہ تالپور ساݙی محفل دے وچ میݙا صرف پسند آ، کیمرہ مین تے ویسے اسامہ خان رہ ویندے، صرف میݙی پسند آ، باقی سارے سڄݨ میݙے سمولے ٻیٹھن، چڑی مار میݙی محفل دے وچ موجود ٻیٹھے، ساݙے اکٹھے ڈرامے چ وی کم کریندا رہ ویندے۔ کیمرہ مین تے تہاکوں گزارش کر ڳیاں، لغاری صاحب ہوندن، باقی چوݙاں والی پل توں باقی وی میرے سڄݨ تشریف گھن آئن، باقی احباب وی سڄݨ ٻیٹھن، لیکن اڄ وت ہک دفعہ ڄلدے پئے ہیں، اور تہاݙے کولوں غزلیں والے پاسے تساں سݨسو۔ سڄݨو، ایں محبت کوں، ایں نیاز مندی کوں مد نظر رکھدے ہوئے میرے یوٹیوب چینل والے پاسے لڳے ڄلسو، اختر عبرت سوہݨے محبتیں اکھریں نال لکھسو چا انگریزی دے وچ، ایں ٹھوڑ پٹکے والا ہک میرا فوٹو آویسی، تساں ہوندے اتے تساں ولا سبسکرائب والے پاسے ویسو، پر ٹلی کھڑکا چھوڑیسو، بیل آئیکن وی کر چھوڑیسو، تاکہ ہر میری آوݨ والی نویں تے سوہݨی من موہݨی ویڈیو وی تساں سارے۔ جناب ذکاء اللہ تالپور صاحب کولوں اساں کولوں سوہݨے تے من موہݨے اساں ݙوہڑے سݨسوں۔ ݙوہڑا ہک ضرور سݨیسن ساکوں، تاکہ ساکوں ادبی حوالے نال محبت ونڈیج ونڄے تے غزلاں کولوں سݨسوں چیدہ چیدہ ݙو یا ترائے۔ چھوٹی بحر دی غزل لکھدے، ٻہوں سوہݨی لکھدے، یاسین صابر دا شاگرد، ساݙے وسبے دی پہچاݨ جناب ذکاء اللہ تالپور صاحب۔ السلام علیکم دوستو، استاد عبرت سائیں دے محبتیں دے نال اساں ہک چھوٹا جہا کلام تہاݙی خدمت وچ پیش کریسوں، اور اپݨے کمنٹ دے اندر ساکوں ضرور ݙسیسو ایندے وچ۔ چھوٹی جہی غزل تہاݙی خدمت وچ پیش کریسوں سر۔ ارشاد۔ میݙے سر تے ہے بار مونجھیں دا۔ واہ۔ میݙے سر تے ہے بار مونجھیں دا، رہندے نیناں خمار مونجھیں دا۔ بہت اچھے۔ میݙی اکھ دا کجل تاں مونجھ تیݙی ہے، میݙی اکھ دا کجل تاں مونجھ تیݙی ہے، رہندے اکھ وچ سنگھار مونجھیں دا۔ بہت اچھے، بہت اچھے۔ اور میݙے من دے ویران ویڑھے وچ، میݙے من دے ویران ویڑھے وچ، روز لڳدے انبار مونجھیں دا۔ کیا خوب ہے۔ اور ہتھ ݙیکھ تے لقمان وی رو ݙیندے۔ واہ واہ۔ ہتھ ݙیکھ تے لقمان وی رو ݙیندے، آہدے اے ہے بیمار مونجھیں دا۔ واہ۔ اور جݙݨ دا ݙتس ہتھ محبت دا کاسا۔ واہ۔ جݙݨ دا ݙتس ہتھ محبت دا کاسا، ودا پھرداں بازار مونجھیں دا۔ اور تیݙی مونجھ دیاں منتاں ودا ݙیندے، تیݙی مونجھ دیاں منتاں ودا ݙیندے، ڳول عادل مزار مونجھیں دا۔ کیا خوب، کیا خوب۔ اور چھوٹی جہی غزل ٻئی ہے، غزل دے بعد انشاءاللہ ہک ݙوہڑا سݨیسوں اور اجازت گھنسوں۔ کمال شفقت۔ مونجھاں تیݙیاں پپلیاں ہیٹھ لکاواں کیویں؟ واہ واہ۔ مونجھاں تیݙیاں پپلیاں ہیٹھ لکاواں کیویں؟ کلھے سر تے بار ہجر دے چاواں کیویں؟ واہ واہ۔ مونجھاں تیݙیاں پپلیاں ہیٹھ لکاواں کیویں؟ کلھے سر تے بار ہجر دے چاواں کیویں؟ جیندی سک اچ پار اروار کوں پٹ مارے ویں۔ واہ واہ۔ جیندی سک اچ پار اروار۔ پار اروار کوں پٹ مارے ویں۔ جے نہ ٹکرے اوندی مونجھ لہاواں کیویں؟ ہائے ہائے، ہائے ہائے، ولا شعر پڑھو۔ واہ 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 واہ۔ جیندی سک اچ پار اروار کوں پٹ مارے ویں۔ جے نہ ٹکرے اوندی مونجھ لہاواں کیویں؟ واہ واہ۔ اور ہر دم ضد ہے دل دی یار دے رلے ہوواں۔ واہ۔ ہر دم ضد ہے دل دی یار دے رلے ہوواں۔ ٻالیں وانگوں دل ہے یار مناواں کیویں؟ خوب، خوب۔ اور ہݨ تاں ساݙا موت سوا کوئی رستہ کائنی۔ واہ۔ ہݨ تاں ساݙا موت سوا کوئی رستہ کائنی۔ بہت اچھے۔ ٻئے کہیں کوں میں اینجھا رستہ لاواں کیویں؟ واہ واہ۔ اور اکھ دے وار دیاں ضرباں لڳدین سینے تے۔ اکھ دے وار دیاں ضرباں لڳدین سینے تے۔ واہ واہ۔ کتنا اوکھا نبھدے وقت ݙساواں کیویں؟ کیا بات۔ اور دل نادان ہے پیار دو ول ول تندی پئی ہے۔ چلو۔ اور اکھ دے وار دیاں ضرباں لڳدین سینے تے۔ واہ۔ کتنا اوکھا نبھدے وقت ݙساواں کیویں۔ خوب ہے۔ دل نادان ہے پیار دو ول ول تݨدی پئی ہے۔ واہ۔ ڳالھے دل کوں پیار توں یار بچاواں کیویں۔ واہ واہ۔ اور خوشبو تیݙے یادیں دی میں سانبھ رکھی ہے۔ کیا بات ہے افضل بابا۔ خوشبو تیݙے یادیں دی میں سانبھ رکھی ہے۔ تیݙے ٻاجھوں تن تے خوشبو لاواں کیویں۔ واہ واہ۔ اور مقطع عرض ہے، جڳ تے عادل پیار دی جو جاگیر ملی ہے۔ جڳ تے عادل۔ جڳ تے عادل پیار دی جو جاگیر ملی ہے، بن تیݙے او میں جاگیر ہنڈاواں کیویں۔ واہ۔ اور تہاݙی خدمت وچ آخری ݙوہڑا ہک پیش کریندوں۔ ہک دا ہک بند۔ تے اے ٹھیک ہے جو اساں بے پر ہیں، اوقات نہ ڈھول پُݨی کر۔ اے ٹھیک ہے جو اساں بے پر ہیں، اوقات نہ ڈھول پُݨی کر۔ ہر کم کروا اساں کمیاں توں، ہر کم کروا اساں کمیاں توں، پر ذات نہ ڈھول پُݨی کر۔ کیا خوب ہے۔ جے پُݨدیں ذات تاں وقت مکا، ݙینہہ رات نہ ڈھول پُݨی کر۔ پُݨیں برسر عادل میکوں پُݨ، پُݨیں برسر عادل میکوں پُݨ، کائنات نہ ڈھول پُݨی کر۔ اور انہیں محبتیں دے نال استاد صاحب کنے اساں اجازت گھنسوں۔ انہاں دا ٻہوں ٻہوں شکریہ ٹائم ݙیوݨ دا، بہت نوازش۔ اے سڄݨو، اے جناب ذکاء اللہ عادل صاحب دی کمال محبت کہ اوں دوست نے چار چندر ساݙی محفل کوں لا ݙتن، بے تھورائت ہیں، خوبصورت کلام پیش کیتے نے۔ انشاءاللہ نیکسٹ پروگرام جیڑھا ہوسی، نویں ݙوہڑے، نویں غزلیات تے نویں شاعری دے نال، نویں شاعر دے نال ہوسوں۔ انشاءاللہ اتنے تک تساں ساݙا بھالا کریسو، سارے سڄݨیں دی کمال اور شفقت ہوسی۔